یک شئیرے چیزے بندم پہ لاگریں میشان انت، چون بزگ و پریشان انت۔ گوش دار انت۔ گوشی ممرنت میشاں لاگریناں کہ بہار نوکی ردنت۔ ممریں میشاں لاگریناں کہ بہار نوکی ردنت۔ اے شیز و گوماز کہ رستگ انت، اے پر شما نہ انت۔ ایشاں بلیں گامیش و گوکش چرنت۔ دیما پدا میش گوشیت، گوشیت، صبر انت منا وتی رب ء درا، ہما بتل، ہما بکالیا کہ اللہ عمرے بدنت منا، بے سوت نپ نباں من ہچ برا۔ میشا گوشت۔ گوشی، صبر منا وتی رب ء درا و ہما بتل، ہما بکالیا کہ اللہ عمرے بدنت منا، بے سوت و نپ نباں من ہچ برا۔ دیما پدا میش گوشی کہ سلامت ببات ئے، نظرے ملگیت انت ترا و چار و پنچ نظر وا ہست انت تئی گورا و یکی و ترا دستائیگی سیدھا بارت انت جنتا و عینا بگر تانکہ ریا۔ یکے ترا وت دستائیگی بارتیں جنتا و جنت ء دروازگ ء دپا اوشتاتا بلال، ریش داشتگ ماں دلا و سر درائیں چو پاچنا، دگہ کسرا نئیلیتیں پترگا۔ میشا گوشت۔ گوشی، اللہ ہچبر معاف نہ کنتیں ترا و میشا گوشت، اللہ معاف ہچبر نہ کنتیں ترا۔ اے کاہ و کڑب شوانگ و بزگر و اے کاہ و کڑب شوانگ و بزگراں رودینتگاں کشتگاں پہ منا و ایشاناں گوک و گامیشاں وارتا شتا۔ اللہ ہچبر معاف نہ کنتیں ترا۔ سلامت بباتیں۔